بسم الله الرحمن الرحيم الله جي نالي سان جي کو وڈو مهربان اين رحم كندر آهي إذا الشمس كورت وإذا النجوم كدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت جڏهن سج ويڙهو ويندو ۽ جڏهن تارا ڪڻو ڪڻو ٿي ويندا ۽ جڏهن جبل هلايا ويندا ۽ جڏهن ڏهن مهينن جون ڍوڪيون ڏاچيون بنا مالڪي جي ڇڏي ڏنيون وينديون ۽ جڏهن جهنگلي جانور ميڙي گڏ ڪيا ويندا ۽ جڏهن سمنڊ باهه وانگر ڏکايا ويندا ۽ جڏهن ساح جسمن سان ملايا ويندا ۽ جڏهن ڌيئري پوريل ڇوڪري کان پڇيو ويندو ته کيس ڪهڙي ڏوه ڪري ماريو ويو وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت ۽ جڏهن آمال ناما کوليا ويندا ۽ جڏهن آسمانن تان پردو هٽايو ويندو ۽ جڏهن دوزخ کي مچايو ويندو ۽ جڏهن جنت ويجهو آندي ويندي تڏهن هر شخص کي معلوم ٿي ويندو ته هو ڇا کڻي آيو آهي فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين پوئنا ما قسم تو کھنا لڑی ویندر ۽ وهامي ویندر تارن جو ۽ رات جو جڏهن وها موکلائي وئي ۽ صبح جو جڏهن ان ساح کيو بے شڪ اهو قرآن هڪڙي مان واري پيغام پهچائيندڙ جو ٻڌايل آهي جيڪو وڏي طاقت وارو آهي عرش واري وٽ وڏي مرتبي وارو آهي اتي سندس ڏاڍي مڃتا آهي ويسا جوڳو آهي ۽ اي مڪي وارو تمہاں جو سنگتي يعني پيغمبر کو چريو ناهي هن ان پيغام آڻيندڙ کي آسمان جي روشن كناري تي ڏٺو آهي وما هو على الغيب بضنين ۽ هو غيب جي انهي علم کي ماڻهن تائين پهچائڻ جي معاملي ۾ کنجوس نہ آهي وما هو بقول شيطان رجيم فأين تذهبون ايو کہ تڑل شیطان جو قول ناهي پوءِ توهان ڪڏهن وڃي رهيا آهيو ان هو الا ذكر للعالمين لمن شاء منكم ان يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين يا تساري جگ جهان وارن لائے هڪڙي نصيحت آهي تماما هر انهي ماڻهو لائے جيڪو سڌي واٽ تي هلڻ گھرندو هجي پر تهان جي گھرڻ سان ڪجهه نه ٿيندو آهي جيستائين جهانن جو پالڻهار الله نه گھري